بیا عزیزم، شیرتو بخور. من شیر می‌خوام چیکار؟ برای من کباب گوشت بیار. گوشت. ماما، چایینیز وار. بیر استکان منه سوزرسن. چوخ یورغونام. آی بالا، سن داها یئنیجه گلمیسن دونیایا. چای دا ایسته‌مک اولار؟ شوبیا عزیزم، گریه کن. آفرین. کاکو، ولوم کن، آمو حال نداریم، بز بخوابیم، اقد شلوغیش نکن. یه نفس عمیق بکشین خانم. آفرین. حالا دوباره. باشه. اوه. چقدر نمی‌کشی؟ برو مامانی خودتو معاینه کن. خب، حق بابا کوچولو. ائله او واخت سنه دئدیم ده، ماشینی سات، دلار ائله. قولاق آسمادین. ایندی باخ، بیر ائوین پولو هارا چاتیر؟ هئچ هاردا. هه، ایندی سن قویا قازانیبسان. من قیزیلدان سنین 10 قاتین قدر قازاندیم، آی قارداش. قیزیل، قیزیل. سن ده ائله بیلدین عاغیللیسان ها. عاغیللییام دا، باخ نتیجه‌یه. تو اگر می‌خوای تولید محتوا با هوش مصنوعی رو یاد بگیری، به هایلایت دوره تو پیج نگاه. آفرین.